دوستای گلم سلام، دیگه نمیتونم بگم امیدوارم که حالتون خوب باشه چون حال هیچ کدوم این روزا خوب نیستش. الان که دارم ویدیو رو میگیرم روز پنجم ششم شاید هم هفتم اعتراضات مردم ایران داخل کشور هستش و هممون یه جوری ناراحت هستیم از این موضوع، مخصوصا ایرانی خارج از کشوری که دستشون به کشور خودشون نمیرسه و از اون مجبورن که این ویدیو رو ببینن و یه جورایی باش همدردی کنن و به نوعی همکاری کنن تا حداقل صدای مردم داخل کشور یه جوری به خارج از کشور برسونه، مخصوصا با این قطعی‌های اینترنت و اوضاعی که خودتون دیگه بهتر میدونید. الان که دارم با شما صحبت میکنم فضای مجازی ایرانی‌ها حسابی ترکوندن. ما 50 میلیون هشتگ مهسا امینی رو رد کردیم، داریم به رکورد دنیا نزدیک میشیم. نمیدونم 100 میلیون هستش یا 60 میلیون، ولی مطمئنم که این رکورد هم به زودی میشکنیم با این سرعتی که داریم میریم جلو. جدا از اون فضای تیک تاک هم خیلی عوض شده، جایی که من همیشه ویدیوهای خنده‌دار و ویدیوهای خیلی بامزه واسهتون درست میکردم، ولی امروز میخوام بریم نگاه کنیم ببینیم هشتگ مهسا امینی چه کرده با تیک تاک، جایی که دیگه خارجی‌ام دست به کار شدن و دارن ویدیو درست میکنن در موردش. Warum sieht man in letzter Zeit so viele Videos, wo sich insbesondere junge Frauen die Haare abschneiden? Grund dafür ist die 22-jährige Mahsa Amini. Sie lebte im Iran und weil sie ihr Hijab nicht richtig getragen hat, hat offenbar die Sittenpolizei sie totgeprügelt. If you haven't heard about what's going on in Iran, please watch. Mahsa Amini was arrested by Iran's morality police. Und sie wird gerade zum Leitsymbol einer iranischen Protestaktion. Wie kann es sein, dass eine junge Frau in Polizeigewahrsam genommen wird, nur weil sie sich falsch kleidet? Mahsa Amini kam dabei ums Leben. Bacin da 'yan sanda suka kashe wata yarinya mai suna Mahsa Amini a shekara 22. Mahsa Amini, una joven iraní, visitaba unos parientes cuando una patrulla de orientación la detuvo por violar las reglas del velo islámico. La razón de estas detenciones suelen ser llevar una vestimenta de masa. Frauen verbrennen ihre Kopftücher. Im Iran wird gerade heftig protestiert. Whoever you are, wherever you are, you need to watch this video. Mahsa Amini, also known as Gina, dies after being arrested by the morality police in Iran. She's just 22 years old and police say she died of a heart attack, but this is what really happened. Am Dienstag wird die junge Frau in Teheran, der Hauptstadt der Islamischen Republik Iran, verhaftet und zwar von der Sitten- und Religionspolizei, die im Land etwa die Kopftuchpflicht kontrolliert. And yet when something like this happens and a 22-year-old girl is murdered for such a ridiculous reason, where is the international outrage? I was just gonna make one of my normal fun fact videos today, but I've gotten a lot of comments and DMs in the past 24 hours asking me to talk about this, and I feel like it's a situation that needs to be addressed. Her name is Mahsa Amini, and deze beelden heb je misschien wel voorbij zien komen. Iraanse vrouwen knippen uit protest hun haar af. Dit is er aan de hand. Vorige week werd de 22-jarige Mahsa Amini opgepakt door de religieuze politie. بچه قدرت سوشال نتورک همون شبکه‌های اجتماعی دست کم نگیری، نگین که حالا من یه پست بذارم نظرم چه فرقی می‌کنه، یه هشتگ بذارم نظرم اتفاقی نمی‌افته. این هشتگ‌ها که تا الان باعث شدن اینقدر جوان جهانی روی موضوع حساس بشن و پشتیبانی کنن. اگه همچین اتفاقی نمی‌افتاد این موضوع همچین ابعاد گسترده‌ای پیدا نمی‌کرد. سلام. اینجا کنسرت گوگوش هستش تو شهر فرانکفورت آلمان. همه اولی بود که اتفاق افتاده بود. بیش از 40 سال اینو این گرگ ها تک تک مهسا ها رو میکشن تا با ایجاد غم و غصه ما رو هم به مرور از درون خودمون بکشن. چه باید کرد؟ به یاد و خاطره مهسای عزیزم، دخترم، دختر ایران، تقدیم کنم به روحش و به پدر و مادر و خانواده این عزیز تسلیت بگم و با هم قول و قرار بذاریم که از این پس حامی تمام مهساها و زنان کشورمون باشیم. اینم ویدیو هستش از این اینفلوئنسر خارجی که داره همدردی میکنه با ایرانی ها، مورد خودش رو کوتاه کرد. همه میدونن که واسه دخترها موشون چقدر ارزش داره و چقدر جورشون به اون موهاشون وابسته است. این دختر خارجی بیاد واسه همدردی این کارو بکنه به نظرم خیلی ارزشمنده. This is not real. It's just a dream. Please wake up. بله. بلنشی. برای آزادی، برای آزادی، وقتی که ظلمت میکشه رو صورت خوشی
تیک تاک میاد کردم و خیلی واسم جالب بود این حرکت پیرزن رشتی ازش. من ببینیم ببین چیه که این بنده خدا با سنش اومده بیرون دیگه 100% قبل از انقلاب هم دیده، الان هم دیده، دیگه میدونه که کجای کار وایساده، واسه همین دوباره اومده بیرون. دمش گرم. از خون جوان آل وطن اینفلوئنسر بلاروسی، اونم داره هم دردی میکنه. Harder afgeknipt. Ik ga nu de reactie filmen van mijn moeder. این دختره که فکر کنم ایرانی هلندی هستش، موشو کوتاه کرده و حالا میخواد ریاکشن مامانش رو ببینه. مامانش خبر نداره این موضوع. چیه؟ امینی. واقعا زدی مورده؟ نگاه خودت زدی؟ خودم زدم، نگاه سماسه پرینت پرینت یا درون Oh, how it goes In this stubborn town دمش کم چه مامان فهمیده ای داشت. Did you know that women in Iran have been horribly oppressed since the Iranian Revolution in the 70s? این ویدیو خیلی ویدیویی بود که همه جا دست به دست شد، خیلی شیر شد. دختر جوونی که فکر نمی‌کنم 20 سالم داشته باشه اینجوری با شجاعت وایساده جلوی مامورا. دمشون میگم واقعا من هیچ موقع فکر نمی‌کنم و یادتون باشه تو ویدیو قبلیم شوخی می‌کردم با دهه 80 ولی واقعا اینا خیلی شجاعتر از دههای ما هستن، دههای 60 و شاید هم 70 نمیتونم، ولی دمشون میگم واقعا اینا با ما دوباره شجاعت رو یاد دادن. دل تو را شکستند، تو را به بند کینه بستند. Asa Amini was arrested on the 13th of September, September 16th. She died. چهار ساله که دارم از خدمت اجباری سربازی فرار میکنم به خاطر اینکه نمیخوام به اینا خدمت کنم، ولی الان برای مهسا امینه. وقتی که ظلمت میکشه رو صورت خورشید نقاب چون جاری جیال نتر
ist einfach tot, nur weil sie ein Kopftuch falsch getragen hat. Tausende von Menschen sind auf der Straße, die demonstrieren, die werden geschlagen, die werden getötet, die werden erschossen. Und dann gibt es Leute, die keine Ahnung vom Leben haben und einfach denken, dass man den Islam beleidigen will oder irgendwie schlecht reden will. Aber nein, es geht nicht darum. Es geht darum, dass sie jeden Tag so viele Frauen verletzt werden, getötet werden, nur weil sie nicht frei sein können. Und das checkst du nicht. میبینی خیلی از خارجی ها دارن همکاری میکنن، خیلی از زنه خارجی اصلا در مورد ایران زیاد چه چیزی ندونن، فقط در همین حد که میفهمن که اینقدر ظلم شده به حق یک زن، اینقدر خوب باش همکاری میکنن. این قدرت شبکه‌های اجتماعی که واقعا کمک میکنه اطلاعات سریع همه جا پخش بشه. گفتن چنینیم و چنانیم دریغا، اینجا تظاهرات شهر هامبورگ آلمان بود. چنانیم دریغا، اینها همه لالایی خواباندن ما بود. عدالت کجایی؟ عدالت کجایی؟ دمشون گرم. چقدر شجاع‌تر شدن دخترای ایرانی. نگاه کنید تو رو خوراکای مجرم جانی دارن میگیرن. یه دختر جوان نم زیر 17 سال شاید باشه وایساده اینجا، پنج شو این شادی دورش حلقه زدن میخوان ببرن چه ارشادش کنن. با به زور که نمیخواد بره بهش، دارم میبرنش یه دقیقه چی شد؟ به من دست میزنید؟ من واسه روزداری اینجا باید دارم حجاب دمشون گرم بابا، خیلی دمشون گرم بابا.
خب این بود ویدیو امروز. مرسی که دارن تماشا کردین. بیش از این صحبت نمی کنم. حتما زیر ویدیو بچه‌ها هشتگ مهسا امینی هم به انگلیسی هم به فارسی رو بذارید تا اونجایی که میتونید 1000 بار کپی پیست کنین تا ما هر چقدر بیشتر قوی تر بشیم. تا ویدیو بعدی خدافظ.